دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو گران مولوی عزیز رحمان صاحب محترما گران مولوی عزیز رحمان صاحب محترما الله دکنا شمار لسپین قطار لصالحانو شمار لسکن قطار وصالحانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو گران مولوی عمر صاحب تات مبارک شا گران مولوی عمر صاحب تات مبارک شا وارث او جانشین شوید دی خپلو استادانو وارث او جانشین شوید دی خپلو استادانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو گران مولوی حمید الله صاحب پمنگرانا گران مولوی حمید الله صاحب پمنگرانا تا پیز و برکت واخصل صحبت شیخانو تا پیز و برکت واخصل صحبت شیخانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو جناب مولانا عبدالله صاحب زمون فازلا جناب مولانا عبدالله صاحب زمون فازلا فسب کی چیز لگی دس پیسلو پارغانو فسب کی چیز لگی دس پیسلو پارغانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو پگڑی مولو نولونا پسر تاوشول فازلانو دستار فضیلت مبارک شقدر منو
دستار فضیلت مبارک شو قدر منو شافر حسن تبریک وای زمون ګنډیوالانو شافر حسن تبریک وای زمون ګنډیوالانو پګړی مولو نولونا پسر تاو شول فازلانو پګړی مولو نولونا پسر تاو شول فازلانو دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پګړی مولو نولونا پسر تاو شول فازلانو پګړی مولو نولونا پسر تاو شول فازلانو دستار فضیلت مبارک شعالمانو دستار فضیلت مبارک شعالمانو پګړی مولو نولونا پسر تاو شول فازلانو پګړی مولو نولونا پسر تاو شول فازلانو